আসো খেলা হবে, খেলা। আসো আসো খেলা হবে আজকে। তোকে আমি দিব। যাব। ডোন্ট টাচ। যাব। আসো আসো না। যাব, চলে আসো সবাই, কোথায় আসো? মিলিয়ন, চল। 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 শালা নাড়া দিছিস? কত আনবি? আন। খেলা হবে আজকে। কতজন তোমরা? কোটি। কোটি। কিসের কোটি? কোটি আছে, মিলিয়ন। তাই নাকি? তুই না বুঝিস, এদিকে আসো। তুই না এত ভালো পারিস। দেখা। তোমরা কতজন? দেখা। কতজন তোমরা? কোটি আছে, কোটি কোটি। কোটি? কোটি আছে। أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم ولا يؤوده حفظهما وهو العلي العظيم ولا يؤوده حفظهما وهو العلي العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون نحن الملقين قال ألقوا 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 فلما ألقوا سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم وأوحينا إلى موسى أن العصا فإذا كيف ما يأفكون فأخذت وبدل ما كانوا يعملون فضربوا ذلك وانقلبوا صاغرين وألقي السحر وألقي السحر وألقي السحر وألقي السحر